labadani waxay tagaan xaalka badar dadku markay safarta tahay oo dagaalka loo socdo oo sahan la yahay niman sacbooley lama diri jireen niman awr dhaana ay la diri jireen waa xeelad dagaalame labadani laba ratiyay wataan waa dhaansadeen xeelkii biyo ka shubeen oda waayeel oo carbeedo sheekha ha fadhiya xeelka waayeel sheekha ayuu waxay yiraahaan qofka waayeelka sheekh min mashayikh al-arab shayb arbeeda fadhiya meel dhagax oo iska fadhiya xeelkaas uu fiirinayo laba gabdhoodna waa joogaan tulzimu ixdaahuma al-ukhraa dirhaman laha labada gabdhood waxay leedahay mid dirham aan kugu lahaay shilin aan kugu lahaay shilinkayga isi midi kalena waxay leedahay alciiru gadan aw bacda gardin safartiyaa biri soo maraysa ama biri dambo maalinka safartu soo martaan kugu kaaga shaqaynayaa dadkaasaan u shaqaynaa raashin u karkarisee wax u qabqabatee wax la duxayse maalinkaasaan shaqaynayaa dirhamkaagina safarta markay yimaadaan yaan kaaga shaqaynaa kuunaan gudaya labada ishaysaystaan duqi marka uu dhegaysta wuxuu yiri run bay sheegaysaah safarti waa biri ama waa biri dambe ka leexo ha iska sug labadii safar oo nabiga calayhi salaatu wasalaam oo sariyo ayaa baxeen nabigay u noqdeen farajacuu farajaca bihaadihi alkalimati ilaa rasuulillah waxay dheen rasuulka allow waxaan soo maqalnay labadaas gabdhood oo dhahaysa safartu waa biri haddii kale waa biri macnaha waxaa imaanaysa markaa mu'miniinta raqbadoodii ahayday safarta in lagu qaniimaysto bishaara ku saabsan oo ah in safarti biri nagu soo aadan tahay laakiin ninka abuu sufyaan la yidhaaho nin taatikooyin badan caqlina badan xaalad dagaaleedkana ku cajaa'ib badan u ahaa safartiyoon soo dhaweyn oo ceelka soo ordo keliyiis oo soo hormaray xal oo dhan soo dheelmaday ceelkiiyo yimid duqiyo u yeero ma waxa uu hal ra'ayta shay-an yuriibuka yaa sheekh wax kaa shaki gelinaya ood ka shakiso amaad aragta markaasuu faqaala wuxuu ihi laa ilaa ana rajulayni laakiin laba nin aan akhaa baciirayhimaa fastaqayaa farajaca markaasuu wuxuu ihi laba ninaa timiday ratigooday tugsadeen biyay waraabsadeen waani iska naqdeen wax aan shakinaaya maba arag uuri markaasuu wuri munaaqooda meeshay awrta ku tugsadeen itusi xaggay fadhiyeen markaasuu talligaas bacaadkaa ma arkaysa ee awrta ku tujiyeen talligiiyo u tegiyen marka uu tegiyey digadii awrta u fiirshay fafatta albacara digadiiyou farta iyo suulka ku burburiyey fawajada fiiha nawaatan laftimireedaa ku dhex jirta awrta awrtu timirey cuntay digada awrta waxaa ku jirta laftimireedyo markaa fawajada fiiha tab markaasuu wuxuu yihi maa haadihi tamaru maa haadihi ilaa calaa'ifu yathriba wallaahi maa haadihi ilaa cuyuunu muxammed awrtaanu timirtay cunta timir maka maahan uu timir madiine waaya timirhay kala yaqaanaan lafaha lafiyow kala ka saa lafta ku jirta duburkan xaarka ka yimida laftimireed maka ka timid maaha laftimireed madiine ka timid waay wallaahi wax kale ma ahan maahadi ilaa cuyuunu muxammed waa ilaaladii nebi muxammed buu yidhi farajaca waa naqday fadaraba wajha alciiri fasaaxala fi lbaxr waddadii dhammeedoo lagu safraayow awrti ka dhafoor dhibay gadaalow u rogay badda qaraqaradeed uu marsiistay waana gadduuyay markuu digadii arkayna nin la yidhaaho lam lam ibnu cadiyinow diray lam lam nin la yidhaahow diray oo aad u boostaalo orod badan waagii hore boostaalaa la dirsan jiray waxaana laga dhigi jiray nin dheereeyo oo aan 24 saac dhul dheer ku goynaya lam lam uu yidhi ka gaar quraysh maalkeeda waa loo soo dhigtay muxamed ilaaladiisii badaray joogaan una malaymaayo inaan ka fakanaayo safarta iyo xoolaha ka soo gaaraan uu dhahay lamlamna waa qeeladhaa muuqaatay
وحو هذا قريش أو قيل دام تجي مكة أسكو شو بايا أسقون أسقون قريش كسو قيلنا يا صحابة يا نبي ونا وحي كجيران على انتظار قريش تمرك إني سفرت سو مريس ماشى على سجيا نبي عليه الصلاة والسلام فرس يقاتل أسقى أبو بكر الصديق وحو أسو دواد دولك وسو مرسيي نن وايي له ودنا نبي وارك مركاس اخبرنا عن محمد وعن قريش اخبرنا عن محمد وعن قريش نوغا ورن دقيهو محمد يا قريش ما حد كما قليس سو لا اخبركما حتى تخبراني من انتما ممن ياتي نرته اذن ورم ما اذن كون الا ورمنه اول اذنكو ياتي لمدينه مركاس اي ويره انغونا لا نخبرك حتى تخبرانا تخبرنا انغنا كولا ورم ما ان ادو نو شيغين قريش وحي مالك كحال كذا يا محمد حال كذا أذن نوقة ورمي عدا أنها كوش جاي شيء جميل فقال أذاك بذاك مسكوح رنت هيون عدا أمد إلى ورمي يسوع كي شيء جاي يستين أنا الدين شيء جاي مركز سورة ذاك بذاك سلاسي كوح رنت عوده محمد وحالي شيء جمال إن هبل إنه مدينة كصوب حيبو نك إيش شيء جاه دورن لو يهينا ساك عال كبدر ودقين هور مال أما كفوا عيل كبدر كما فقوا قريشنا ما عليها بل صباح داي ايقونا الطالق ايكو سودو يهين سيد الله يغوشا اقا داي تهاي ايدو كل ما ماتيهين انقو حويرو حان هاي نحن من ماء انقو بيو انكا احانورو نحن من ماء نبقو حوري انقو بيو انكا احانورو فقال وحور ما ما من ماء من ماء العراق من ماء كذا من ماء تو كداي نبي وكتب فراد عاتكة بنت عبد المطلب وحاريوتي عاتكة بنت عبد المطلب اسلام يراه نبي قاعد يدديس ويكون ريوتنن قيل دامايا مكه جوقتا مركه يدو وهي في مكه نن الى داما هاي ميداي أبدح غرور أو استعجي أو قريش تمك ماشى أي سوي مادن وحونا ده هي وحوله يا على قدر أخرجوا إلى مصارعكم هر قيانو لجويدت كذي ماشي ليدن كلين يا أسعتين صباحا أخرجوا إلى مصارعكم أخرجوا إلى الموت صباحا دي مشى وصباحا ولا اللي أنا يا وادي منا يا أولي وابحية جبل كأبو قبيس وفولي يتري أبو قبيس مركو فولينا رتجيسا خرديس واد دب قدي قميص كيس أنا واجه جاه حيصير عرب تو هذا إلى دمايا يلي جيران أياساس هاد مركو جبل أبو قبيس فولي نجح أو سور ردين كاسو نجح وابربوري جوري جريها عدة كمدة أون دب شبا كذا نجح كجيلين أو سان وحكت لين ما جرت وتري مرك الرياض عسان أركي تري عباس بن عبد المطلب ولا الكذا وأنا يجا شكي جلسي رياضة عن كورن هني يقول شيء جنة الرياضة أو واحد رياضة الله يا أبوه هني نقول شيء جن أصلنا وحور هن نقول شيء جن قفها وشيء جن شبدو لكن عباس وعاس صاحب كيس هاي أو أتجي لين ليراه وعتبة بن الربيع أو أتجي رواية قاركون وليد بن عتبة أتجي ليهن مركزه أو كير ورنيه عاتكو واريوت وحانينا كوريوت انا والله يا بنا قفنا هو شيغي رياض عتبة بن الربيع وابح يا ابو جهل هو شيغ ابو جهل هو رياض اصل شيغ ابو جهل ماشي ددك حجيده اما استاغيان او كعبده ويس سو تاغي ما كاسو ايغو ففديو اوديالك او شيغ ماشي ودا فديو قريش marka u sheego wuxuu wuri عباس اسومر يغو كعسن markaas uu Cabaaso wuxuu u dhahay raad dawaafka soo dhameysatorna Soomaar odayaashi Qureysheedanahay Cabaas tartiib uu soo dhameystay dawaafki markuu yimid wuxuu wuri ya bani Abdul Muttalib ala taktafuna bi anta tanaba'a rijalukum hatta tatanaba'at nisa'ukum had bani Abdul Muttalib amad ka joogaysiin ina nabinnimo sheegatiin ragina aad wadeene amma ku sineeyseen hadana ma naagiya aanaba nima sheeganaayo marka uu saa yiri waxa yiri maxay tahay nabi maxaad sheegaysaa
وحاول معيتا وحن عاتك شيء إيش وين شيء إيش معيتا نهيو خيادة بقت جاهي شكتي يور كي شيء إيش سواء مغني سدح معلومات جدوه وده هدي خبر لو يكوس أبسن نكتب عليكم بأنكم أكذب أهل بيت في العرب ودنك عرب ليلا جروجا أقو بيان بدن إني هير عبد المطلب يهين أيان دجينا هون دربيدا دم كل دجينا إتتك أقو بيان بدن تين سدح معلومات هدي ور لو واسك صعب حيون عباس مركي أوي مدي ناقي إتتك هير عبد المطلب والو قاعي وعلي رما أبو جهل أبو جهل نوحو وهي نين وجه كلول أو عرب كلول أو أفهم أو حسل درن أو أخلاق حميا مركو حالي ما إيا أبو جهل نصبت دين يدد كي نيوردن عاي أدون أجوابنا نوصو كعد وعور آنه أنا مركا سان كلولا دي وعانا إسده هايور مردن بوكو قصو قادي دوناه هدوكو قصو قادو وإنا تسفي عن قعانت إسولا قشين عباس مركو وحو قديار قروبي إن الله دعالمه نك ليراه أبو جهل لكن نك ليراه أبو سفيان مركو هابين كيس عري أو تبجوي وهو قرتي إنه جاري مال عن محمد يا صحابتي شو كسو جاري كري مركا هدنا وهو دري أريج لبعض أولي هاي قريشي وصو بحي مهينا إلا أن تنجد فاكسين مالكين إيه أو أهلكين إيه حوليهين إن فاكسين ماهان سفرت أتصو بحي سين وصو ديار قرودين وردين وعي سبب كلمة لهين إن حولها ينفتكو فاكسين إيه هذي وقد نجى الله إلهينا واكور يددكين مالكين نوافق دي حوليهين نوافق دين وحان إذن كو أمرا يا هون إذن كو لطلنا يا إنا ديوكتين أونا صابحنا أونا دقال صابحنا هداد دي دين فترة كل قيان لكن هداد إغا دي دين صابحو ما هي وحكا لأذن يلينا يا ناقها هيسا يا وحاسس يا وحنا قال لسوودي وهذا دليل على أن الله أوقع الهيبة في قلب أبي سفيان من المسلمين كنت سنسى أبو سفيان هيبت يا عبس المسلمين تو كقب ان الهي قلبك كرده يكون ند قال يقانا واي وعوس المسلمين تان دلو ماشان كو ارورسن قطرتود اي ليه marka wuxuu raha soo bixina maalki waafaqaday naftina waafaqatay wax kale nu soo ma safreyna waan ku talinaa in aan soo bixina hadaadiga diidin yaan la soo wadin naagaha heesayo durbaanka tumay أريج هذانا وعاري قرشت أبو سفيان أريج عصو درجت كوكسي جري أبو جهل أريج هرمك أو نكي لم لما هيا عاري مالن كيس الدعات وعصو ديار جروبيا عباس أصقو إسلاها يبرج هدو أبو جهل أفكا كلقلو أدوكنا لقل نربحشيد حق لقل لكن وحور أبو سفيان أحوى أبو جهل أو فدي مركان إمل إنت أنا أنيقى يا أبو جهل بإس قابلنو مالاها نقنقايو قليلا دياتي مدور هبرتي وعي كرياتي ننك يا الله مضى ما يمي مركاسو جبل كأبو غبيس أوفور أو حور يا الله ديمة الله ديمة العيرة العيرة والله ما أرى أن تتركوها قد عرض لعيركم محمد والله ما أرى أن تدركوها سفرتين محمد أغب صدي الله ديم أربع شدة أربع شدة أركا قارة أركا قارة وحفكنا يا ملي حوليه والله دعي مالك والله دعي نفط والله أنا إيسا أفرت الرقم مدعوين أنا مالك ودا أفرت أن كان محمد أكو قرعنا حول أكو إبرك النقاية حوليهنا والله أذين مركاسو على دماء الله ديمة الله ديمة الأربع شدة أربع شدة الغوث الغوث أقرقار قارسية قرقار قارسية والله ما أرى أن تتركوها العيرة العيرة أرسفرتك قارة ولا لا لو أو نكير نكي على دماء دويم إذا أبو سفيان وحول أنا قويق مشغولي قريش إذا اسكو مشغوشي والله اسكو دحد عي والله قيلة دانسدي والله قاري إن يعني استعداد كلية أي قالين مركب وان أهين مثل شركة صباحا قف والبقى الذي يكون صباحا بحين وحان الله ناتشنن
باقا كرا إنو سنجر. فما بقي رجل من قريش إلا وقد أرسل بدله وعلي رنين باقي أهادي مجر إلا نين درواجر سيد أبو لهب وكالو نين دين كقب دري أو لأكل هاي سيدو كالي نين آم بحين أو ساسا مجر قريش واد ديار قرو دي كبديه دربانين آينا واسو واتين حلور نواسو رارتين بنان كالو بحي وما يبنو خلف نين كاليراهو وكان شيخا جزيما نين او جروينو وهاي جميلا جدا آدو غروح بدن نين آدو علوس مال غبين او جمال بدن علوس نواي أساقو انتفادي استمال دل هو رق وخاص الله فديان إذن لو شدي دحل إيا اللوبان وشدي يهين إيا عرف صدي فديا أي يمدين مركاسير استجمر إنك من فإنك من النساء نك لي راهدو وما يبنو خلفوا قرن يسين وننكي بلال بن الرباح قدون سجري ودباتة دكو هيجري بلال بن الرباح أيو نقح فيراه كساري جري وكان يقول وحونا دي جري ستظل هكذا حتى تكفر بمحمد وتؤمن باللات والعزى نقح أصا وبك كاسا رانا إلا آد محمد وكفر صلى الله عليه وعزى إلهي الكين نقاد كراعدو نقح أصا أكسا رانا يودهي وكان يقول بلال وحونا دي جري أحد نبي قال سوامري هل إلهي واهل ولي هل إلهي واهل هل حبوايو فيقول مركاسو كان يقول رسول الله أحد ينجيك أحد كعادلاده كليجي سو إلهي عادلاده أحد كأساك كوريدونا مركا نبي هو بشارية بلال إنه كفكنا عدب كاس لكن آل ياسر مركا ويمد أيقونا سيدو كانوا لو عذابايو نبي وحور صبرا آل ياسر فإن موعدكم الجنة هر ياسر اسك صبر جنة نو بش بلنا هوير إنه يفكنا عن أمشيجين واتي أدوجنا كول السي حبرتنا إيدو أو قتل تلاب سنة يا أبو جهل أي أبو جهل عيسى وأنا قاون تعلقنا حاجة يحرن تعلقنا حاجة عنا حاجة ياسو فرج جني ورا كقل شو وبك كبحشي مركا آل ياسر كاسو نبي وجنة كبلن قادور صبرا آل ياسر هر آل ياسر اسك صبرا فإن موعدكم بلنك عاد ليدين أنا جاي أذكر نودح الجنة لكن عمار بن ياسر معوسمي وعلى برت وادية ما شاء الله دقي أدوجنا وادية ما شاء هواي أبا يعلن النوال وقول دقي هديك لو حاتي رادا كفرت بمحمد أنا يريد مركب سور محمد كفرت بمحمد أنا كوكو فيها دوار دهيو بس كسود دي أسوق أينا ونبي قيم مركب سور ما وراءك يا عمار معكوا هاي اللي أينيسا أسوق شر يا رسول الله هو كان سوء سميو ما هي تايو وهي دهنا ورساس ده إير هذا وأنا كتب إير مركز سوء حوير وعسود قت إلا من أكرها وقلبه مطمئن بالإيم لكن من شرح بالكفر فعليهم غضب من الله إلا من أكرها من كفر بالله من بعد إيمانه إلا من أكرها وقلبه مطمئن بالإيمان عذاب جهنم وحو مالو يلا أصغوا مؤمن عندك كفرية لكن كما جرى نكيل الدرقية أسرع إيمان كجعل مركزه النبي وحور إن عادوا فعود هديك إيران محمد أكو كفري كتب الله هوري إن تاد إيمان لا دا إليكم عذاب يا خير أن لا دا وبنان تالي مركز أساس إن لقد بيرة وعنا فل بدن إن مشهد لغاته محمد مركب بلال بن الرباح أمية بن خلفوان نكي بلاح بلال عذاب جري ألوي مركز تالي استجمر فإنك من النساء adiga iska qaacsali fooxaga iska fooxsali adigu naagaad ku jirtaa dagaalka waxa aad ay ku ma jirtiin asawr bi sama qultum waxa jeegteen baasay leeyeen oo soo libista markaas marka wax ay ka soo tagteen oo quraysho ka soo tagtay iyagoo jirin oo kum iyo ku dardar ayay soo guureen meel dhex markay soo marayaan waxa ka hor yimiday adeeg oo soo diray أبو سفيان أوليها صابحنا حولي وافكدين نفتنا وافكتي وسو قورت قريش ودحي مروه سيدون قيدي كسجرا مركاسو أيوغو قيدي سو قلو سو سعدا وحاكورتغي أدي قلا بعضو سو درو ليهي وافكدين جوغ قرغين
haddadan joogaynana naagaha heesa aya ka soo taga aad yar hadhow hadii rag laga guuleysto naagu ceebay keenayaan laakin abu jahal wuxuu wallahi la narji'u hatta narida badra wa nuqima 'alayha thalatha wa nanhara 'alay fiha al-juzra wa ta'zifa 'alayna al-ghiyan wa nashraba fi 'alayha al-khumra wa tasma'a bi masirina al-arab hatta yahabunana abada wa awr wallahi la narji'ina una naqaniina wallahi ka taayu wa dhaarta wur hatta narida badran alka badar anagoon ka biyaabin ma ka naqayna maasha wa nuqima fiha thalathan saddah aw ya saddah maalmoodna aan deganaanin ma naqayno maasha aan degayna wur wa ta'zifa alayna alqiyanu haysa ya hobaladuna ino durbaantu ma dhuko ku hay waxay arabaad naaga arbeeda haysa oo laag hinda bint utba naag la yiraaho fanaanada ho heesta oo cadaawa oo muslimiin tan cabnaan badne ayaa gubaana tirnaysho markaas ay ku durbaan tirnaysa marka wuxuu leeyahay ila naagahaas uu noo heesaan wa nashraba fiha alkhumura khamra aan ka dhigno khamraan ku cabayna ceelka lagu khamraysaa yaa hawl wa nanhara aljuzura geel aan ku qalanayna geela waxaa qali jireen rag tirsan iyaguna oo xool gelin maalgelinta ku jiraan adeerka nabiga cabaas waa ku jiray dadka maalgelinta lagu qasbay oo maalka lagu qorayo geela qalqalayaan juzurtaasna waa qali doonaa waa xasmaashana waa degi doonaa khamrana waa cabi doonaa laakiin qadirka ilaahay waxa leh meeshay khamriga ka filanayeen kaasil khumur kaasil mawday ka cabeen mawday ka cabeena liri meesha uu lahay khamraan ku cabi doona kuusal khumur kuusal manaaya ha lagu bedelay geerida ha lagu bedelay koobabki geelida bedeshay ilaahay qadirkiisa waa dhaartay wayhan bani abdidaar wayhan xumaatal adyaar ضربا بكل بطار اي ليه ناغو ويهن بني عبد الدار ويهن حماة الاديار ضربا بكل بطار ضربا بكل بطار ويهن عجبا لكم بني عبد الدار ما تغانا علنك دغالك اي ليهن بني عبد الدار داد مقاش بني عبد الدار مالك احد مركا يريان او نبي يريا علنك اسد bani abdidaara sidaa leeyahay waa niman ka calanka dagaalka quraysh tuuqa bilaashana jiray niman geesiyaal hoos dhinta waayay ma gudma baqdaan meeshay ku leedahay waa niman ruuxa dhigaya meesha calankana waxaa loo dhigaa loo dhiibaanin dhidib la mudo aad u qabto la baqay haddii calanka la baqdo dadka ka daba baqanaay niman oo bani abdidaar la yiraaho calamada aan la riiqanin waay markii maalinka wuxuu waa tooriyaal yaa haya calanka oo asaale bani abdidaar wa fiina banu abdidaar oo markaas uu mascabay oo cumar u dhiibay isagoo عبد الدار انا كان نغو جيران حتى هور بني عبد الدار انا كان نغو جيران مصعب لو ديبا وا تونه كو دنتو قلف كير علان كو لو لدا مالك 10 iyo 2 علان سيده خود واتي لغا ديل ايغنا marka gabayadaas ay taarinayaan marka wuxuu waana ku gabyaayaan gabdhuhu waana ku khamraysayna waana ku biyaabayna ceelka waa waraabayna saddex maalmoona waa dagayna wa tasma'a bi masirina al-arabu arabuna hamma qasho socodkayna dhag waadi aku dhaco safarkayno fala yazaluna yahabunana wali wad waa naga cabsanaayno waa doontiin waa soo safar iyo waana diidiyay marka ay badar ku soo dhawaadeen waaye marka nabigu calayhi salaatu wasalaam asaga iyo abuubakar shaybka arkayaan shaybkan marka uu nabigu arkayo oo abuubakar iyo sidiiq iyo nabigu isla socda olooga carbeed ay qaabilayaan oo leeyahay yaa tihiin markaasuu waxay dhahayn waxaan rabnaa inaad nooga waranto quraysh iyo maxamed xaalkoodu wuxuu ru quraysh maali hebelay ka soo baxday mako sida la igu sheegay haday runtahayna biriga waxay joogaan wuri kasiibkaas meeshaas gadaashooday joogan maxamedna maali hebel uu soo ubacay hadii sida lay sheegay ay runtahayna asaguna iyaguna bacaadkan gadaashiisay joogan id antum bil udwati dunya wa hum bil udwati alghuswa war rakbu asfala minkum ولو تواعدتم لاختلفتم في الميعاد بعاد كي بربر كان كسو غلين بورتي بعاد كا هدي بربر كسو دغين قريشتي نبي ونا بربر كلو كدغنيا اذ وقت انتم بالعدوه الدنيا
idin ku dhinaca daanta aad haydeen dhaw iyaguna daanta fog ay ahaayeen waa labada daamood oo bucaartay إذا أنتم بالعدوة الدنيا وهم بالعدوة القصوى والركب أسفل منكم سفر كأبو سفيان مال قدالو بس كمر هوس هو قد كدن بو مرسي سفر يغان دقال يغان واي ولو تواعدتم هداد بلام الهدين لاختلفتم في الميعاد بلان كيسوكو ماتي مادين معاجر هدي محمد لديه لاي قرائشو دما انت صو سعطة أصنق إذا كيسا صو ما سفريين إلا يسو صو قلم ما حالنا ملقو سو دق دق لهين ayaguna haday dibkan uga lahayn sooma baxeen hadii la balan milahay iduriika humullahu fi manamika qalila walaw araakahum kathiran lafash nabiga wala tusiye nabiga kaleey salaatu wa salaam wax yaray la naqdeen hadii la tusiye riyaana lagu tusiye jeesh badan ma hamjo quraashti waxa uu sir ku aan waxa way marka safarti way ayagana waxa loo tusiye wax yaraa lagu tusiye waano ima doonta ayagana dhinacaanay soo kala degay nabigu marka uu duqii warkiisii la naqdo ay yiraahdeen naxnu min ma inay duqa sireen waa naqday wuxuu ogaaday in quraysh way intimiday fa arsala rasuulullaahi sallallaahu calayhi wa sallam ali ibn abi daalib wa zubayr ibn awaam zubayr ibn awaam likulli nabiyin xawaariyun wa xawaariyi zubayr ibn awaam zubayr ibn awaam nin asaguna khatar hoose efta سيف وعلم واي علي أبي طالب يزبير بن عوام مودر مركز أيوة حيو تجن نما قريش تؤداني لاية أعيل كي جوجي إسلا كل مين سفر كي ويناي نعم بدنا وصاد دس أعيل كوكو تجن سيف أنت كلا ده تجني لما كسوق بسنين كوكو كلا نوا بغداد كوا ده بغداد وحيور جليين قريش تي إن محمد ما شو كجرو نبي قنا وح الله سوق بتي لبنان أو سفرتي قريش تؤداني نيسي nabi wa salaad ku jiray keene markaas ay yiriin ala warsada waxa liyaad yaad laan leeyseenku markaas ay yiriin li quraish siqaan li quraish markaas ay leey kadabtumo kadabtu markaas ay la larbiye ula laga la badshe hadii la tumo la tumay u sha naga dhaafa abu sufyaan u dhaaninayne hadoon nabi gu salaad dhameysta wuxuu wuri sadaqakum falarabtumuhuma وكذباكم فتركتموهما رما يدين شيئا وانا تنتين بان نوا يدين شيئا وانا دافتين ايغا لوري فخلو بين مركز اوري يادو داني نيسين اسيري لقريش فقال وحوري كم عددهم اول ما قواي ترادود لمن كادو داني سينو قريشين واقرتي ما قواي قالوا اين لا ندري ما نقانو حيين ولكنهم كثيرون وسبدين مركزو حور كم ينحرون من الإبل اليوم مالنتي ما غجيل هاي قلانو فقالوا يوما عشرا ويوما تسعا مالنسا قال جيل هلا قال هاي مالنا تمن جيل فقال الحبيب القوم بين 900 والألف مركزتك ولا يغانو سقال بقول يكون يود هيا سقال بقول يكون تنين أهاينو نمر هير بني زهر اللي يراها نقضي markii uu abu sufyaan uu soo diray ninkii dambo oo cadeynaya in safartii fakatay ee la yiri san yelna abu jahal wuxuu wuri wallahi la narjicu xataa narida badran ceel badar annankoon biyo ka cabin haddaan naqanno gabartayna la guurayna wuri naqamayno abu jahal aa dhahay zuhra nimaka bani zuhra ninka hogaamayana wuxuu wuri abu jahal waa naqaanaa شخص ما أهان ضعيف واي مال كينا نصابحنا يرجعينا إنا فكنا وأنا نوافق كدين قاقنا كبيح ما يعنو كبيح ما دحين جي قاره يصور عنو نكاسا مركز جماعة راعي مركز أي سجال بقولي كنتن أبو جهل كصهرة مركز نبي حور قوم كوا سجال بقولي كنت كن أي سجال بقولو ده يا وحين أهين وكانوا 950 رجلا سقال بقول إيا كنتن واي وحور من منهم يا كمدة رجع ما ده حضارة هوي مدور مركز يحيرهم وحا كمدة عتبة بن الربيع وحا كمدة شيبة بن الربيع وحا كمدة وليد بن عتبة وحا كمدة أبو البحتري وحا كمدة عمر بن عبد ود وحا كمدة دعيم بن عدي وحا كمدة نكلة أمية بن خلف
وعكمل أبو الحكم سو أترين عين أي أترين عين أي حيث أترشين مدح وين تقرأيشات مدح وين تور إني جبت. فقال رسول الله صلى الله عليه وسلم هذه مكة قد ألقت إليكم أفلاد أكبادها واتن مكة باركي ذا قبل لديه دي بنانكو جوغاني باركو دي بنانكو يالا باركو دا وحالك ودا مدح دو دي ما انتها دي مدح دا ماشا جوغتا لالايو ونمكو واحاني يقو أيه مركا وعورو ما انت باركي دي صوفتو فتفت مكة وحوكا ودا إن وحو بشارة إلهي خير رجينا يالا مركز نبي بوحوس مي استشارة واستشار رسول الله مع أصحابه صلوات الله وسلامه عليه. آخيا استشارة دا واستشار الرسول مع صلى الله عليه وسلم مع أصحابه وحور مركك عليا نبي عليه الصلاة والسلام وعايز تاقى سعد بن معاذ وحور هذه الليلة وهو عجيب لوايو نبني لك عريشا يا رسول الله وحنكو لسينا عريش تكون فيه وكجري سواء لقوار دينا يا ونعد عندك ركائبك وحقاديد أدواتا عكتادا كوكو ديارينا حدي غلبادو نوصق ناتون كغولي سنو ووحان رجينا ينون ربنا حدين نقال قلبنا غدنا وحات كنا غنا إسا فردها غي عيدا كاغا كو خاسكا وحان كصوتكنا نمن آنان كاجع لينو نقا محبابا هدي اغالا هاين ان دقال دعا ينكا مسو هاري الهين نمن كاس محبابا بدن لي آي يقاتلون معك ويدافعونك ويناصرونك يا رسول الله هدي أنغا ماشي عن كل أنو adugu fardahaaga inaad ku tagteen ragga gadaala aad u tagto diintana ayagu ku ilaahay ku difaacaan rajaynaya hawr anaguna maanta dagaalka aan ku dhimanayno marka nabiga kaleey salaatu wa salaam waxa uu sameeyay istishaaran sameeynaa hawr markaas uu wuxuu nimanka muhaajiriinay warama maxaad ku talinaysiin Abu Bakar Siddiq waa istaagay wa qaala khayran خير بوكود عيوه حوري إلى دوس كهر كاينة كاني وعلى سبرنا يا هورساك واحد بنا دي إمايا عمر بن الخطاب نسيده كلو أخد بيا خير وشاقي وقام المقداد من مقداد ليرادا استاقي فقال وحوري والله لا نقول لك كما قال بنو إسرائيل اذهب أنت وربك فقاتلا إن هاهنا قاعدون ولكن نقول اذهب أنت وربك فقاتلا إنا معكما مقاتلون وهذا المقداد وأننا مهاجرة كلهم هر بني إسرائيل مركن من كي عمالقة هو وين النبي موسى الله دقا لما يري وهذا إذهب أنت وربك هذا قال ربك وهو يري كما آدنا إذهن منك وأن ما هو وين مركا سيب وهو يري إلها نلجر آية إلها نلجر وهذا هذا إلهي قال دقا لك أنه قلنا إنتهي دكو فردين هر بني إسرائيل واي إذهب أنت وربك فقاتلا إن ها هنا قاعدون كما مصرها نوغشا كينا إذهب أنت وربك فحاربا إن ها هنا قالسون يريهنو قرآن كيو على جاء ماركيسا إذهب أنت وربك فحاربا إن ها هنا حا إن ها هنا قالسون جالسون جين كي قا كدقا إن ها هنا قالسون إن ها هنا قاعدون أو كد بدل ساس له لكن كدهما إنو سيدي هير بني إسرائيل وحان كلها نهور مقداد اذهب أنت وربك عدك يا ربك كع صعد فقاتلا دقالا إنا معكما مقاتلون وهذا من المقداد صحابك جليل كمقداد واي وصعد هاي أنا قلت دقال هرطان كنهور أنا قلت دان مهاجرين هاي هرطان هاي عدك الرسول كالله عدك يا ألنا وين كاس فالتفت الرسول الله إلى الأنصار إذا كماشي جوغن حوكي سيوي هاي أنصار المدينة أنصار المدينة نمك دين تان صاحو رأي نمك هير مدينة واي نمك أنصار ليرا هاي واي نمك النبي قام حبدي سي يكون عضي واي نك نع أنا ونع درت نمك ويري واي نك جعل هذا أنا ودرت وجعل هذا نك نع أنا ونع درت أنا ونعب يهور نك أنصار نع نمك دين تان النبي قام كهر لي عدين واي
ونمان طمان طمان يسود دي بجيرين يا أكتيدو كل دمان أي هدوري أنا نفتيش يقول دفاع عشرة عشرة أي قد من أي هالمدينة واي نمان كان ترى ده حلو قالوا هاد بيرجع جوك تنا واي يجا وشد حبغلات ما يشد هذا وواحد ترى هاسك هاس أي سبغل واي سديت مين هنا ملا مهاجرين تو حلو مركب وحواي أنصار مركب سو فيرش فقال سعد بن معاذ كأنك تريدنا يا رسول الله وحاله جمودا إن أنا كان ربط الرسول كالله فقال أجل ما هو نبي قدامنا أنا من كان وعنك بلن قادني أول يرادين مالك بيعة العقبة ده ماشي عقبة ده اللي يراه جمرة العقبة هوست هذا أي بلن كوجا قادين أو مدينة أنت وسنو هاجرين أي بلن كا قادين ما هي كبلن قادين نفتاد يا أولاد ده يا ناقة هذا وحي كدفاع عيان إني محمد كدفاع عيان هدي مدينة لوجي ما ده أي رادي لكن هذا أسوأ كبحه ولا جماعة لي هذا أسوأ مدينة كبحه ولا جماعة صاحب لي مركب بريء وحاك ينتي ملعب سجان أو نمك الرادين أيه أنا مدينة وكصاب عليها حيو كلية دوانا وإسليها فقال كأنك تريدنا يا رسول الله وحال مودا إن أنا جورنا جربتورة فقال أجل رسول كحورها هرم مدينة وإذا كان ربا وركين فقام سعد بن معاذ سعد بن معاذ وهابين كنيك سافت انت سافت وشح سيفه سافت وقررت فقال وحور والله ما يحرس رسول الله هذه الليلة غيري إن قفا أنا قاعد عودة والله ورديني نور لقوا آمين ما يعني من اللي يرى عودة محمد نور سعد بن معاذ محبة الرسول كاكبر فقام وحور يا رسول الله إنا آمنا بك وصدقنا بك يا آمناك وصدقنا بك يا رسول وأكون رميني وأنا أكون رميني وشهدنا على أن ما جئت به هو الحق وحد لطم دعيني حقه نمركاتي عد أنك نهيو والله لو استعرلت بنا هذا البحر فقلته لن نخوضنه معك بده هداد هرتينك أنتو بده هداد نهر قيسو أدقشو دبا المنة غانو كان دبا قلمينو ديه مينوري لن نخوضنه واكوغولا دبا لينينا معك لا يتخلف منا واحد هل غفنا غمهار ايو بدا حداد غشواكولا قلينا موت موت كان سودي بيناو والله لا نكره أن تلقى بنا العدو غدا مكره سنينو منا نعينو بري انك يعادو انان كولان إنا لا صبور عند الحرب صدق عند اللقاء نمن دقالك هدي لك لا صبر بدانان هاي هدي لك لنا دقالك كروش يقع اغان هايور إنا لا صبور عند الحرب صدق عند اللقاء ولعل الله يريك منا ما تغر به عينك وحان رجينا يا وحشاد كفر احضا إنا نقال كل انتو فصير بنا على بركة الله يا رسول الله نلسع بركة إلى أدوك لهان ولو سرت بنا إلى برك الغداد لجالدنا معك برك الغداد مقال لي رهو يمنجرت انت كسوكا هداد سيفتك وسيشفه سنرهي دادا كشفه نهور